طريقة المرشد مخشل كامل أو تخطر نيجر خيري يا أستاذ عبدو جليل أفندي داغستان شلكونشي مريد زبازو إمين خيجي دوي بيت إرهاناس نص صوني للعمرو دور نظرة لدارو زحمة بزماناش روحي وإيمن جيخون خطار مورد زبي نيجر ضعيف وركال استرقي جفانا شخرال دوتسا تواجه بون الله استي أحنا رجانيش مورد زبي بيشار سرسها بيزي كاميلا مرشد گیتون نیست و هارو رشوق رچک هاتین دگو ادب هبونو خودیزین نیشتر خیری اوستر اسول امرات و بازین کشهی کامیل اوستر المولو ورید بحرو حبیب سلون و خلدی نجرات شونی ومن مأزون مريد زباز محبوب رك إلى قنشر خو طبيب كساشها